إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من ذا الذي يشفع عنده إلا بإذنه وقال الله عز وجل قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون وقال رسول الله صلى الله عليه وسلم أسعد الناس بشفاعة يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قبل نفسه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا يا شافي الأمراض اشف أمراضنا يا أرحم الراحمين ارحم حالنا ارحم حالنا وارحم أولادنا وارحم عيالنا
وارحم المسلمين في كل مقام يا حل المشكلات لكل مشكلاتنا يا حي يا قيوم برحمتك استغيث سبحان ربي الأعلى الله أكبر الأكبر سبحان ربي العظيم اللهم ارزقنا شفاعة سيد المرسلين اللهم ارزقنا شفاعة سيد المرسلين اللهم إني أسألك درجات الأولى من الجنة من غير حساب من غير حساب اللهم أجرني من النار رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين ساری قسم حمد و صلح تمام قسم تعریفات تحلیلات تسبیحات تمجیدات شان والس عظمت والس بابرکت کبریائی والس لا شریک لا دوال حی القیوم پروردگار عالمین سون اعلان چھ ربوبیت و الوہیت و اسماء و صفت اندر چھ لا شریک حقیقی معبود حضرت اللہ جل جلالہ جل شان رب سنن تعریفن تو رب سن کنرچ گواہی سوچ مٹے کسان طرف ویتن بے شمار درود سلام درود برکات درود رحمت برزات اقدس و اطہر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احادیث کتاب اندر مشہور کتاب یس امام بخاری رحمت اللہ علیہ رقم تراز صحیح البخاری اچ اندر کتاب العلم باب حرص علی الحدیث حدیث نمبر 657 صاحبہ آخاو در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ینول چھ تعلیم تربیت حاصل کرن ینول چھ امی درزگوک شاگرد طالب علم ینول چھ صحابی رسول صلی اللہ علیہ وسلم ینول چھ نبی صلی اللہ علیہ وسلم سندی زبان مبارک درمیت احادیث مبارکن ہن ساری خود زیادہ حفظ کرن اول ساری خود زیادہ یاد تھاون اول ساری خود زیادہ روایت کرن اول یہ یاو ایک دو خدمت اقدس سندر تا عرض لو کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کرتو بیان میں سمجھوئی تو میں ہشنوئی تو من اسعد الناس لوکو اندر کس خوش نصیبا کس سعادت مندا کس خوش بختا شسو من اسعد الناس ساروی لوکو اندر بشفاعتک یوم القیامہ یس ساری کو زیاد تہنز قربت یہ ساری کو زیادہ تہن شفاعت حاصل کرے در محشر میدان نبی علیہ الصلوۃ والسلام کر سماعت سائل سن سوال اتی لگی فرمانے اے سوال کرن والے لقد ظننت اسے اس گمانے یہ کر اللہ اکبر اسے گمانے کرن اسے سوچنے اے ابو ہریرہ چا بغیر کرن کہیں سوال اللہ اکبر
نبی علیہ الصلات والسلام گۄڈے فکر کہ کس طالب علم تو کس شاگرد میون کم معیار سائل ابا حریرہ رضی اللہ تعالی فرماؤن جو لقد زنن تو اس گڑے گمان کرن اس گڑے خیال اللہ یسالنی انہاجل حدیث احد اول من کا لما رائت من حرس کا علی الحدیث اس گمان کرن ساروی منز کر اس ات متعلق سوال گڑ ابو حریرہ رضی اللہ تعالی میں کیا جی یہ تو ولن سو لما رائت من حرسک علی الحدیث اس وشن اس امیک مشاہد کرن ساری کھوت زیادہ حرس حدیث تھاون وول حدیث سماعت کرنس اندر حرس تھاون وول یہ علم ہشن خطر حرس تھاون وول جناب ابو حریرہ رضی اللہ تعالیٰ یارا وین تو کر سوال بول اسد الناس بشفاعت یوم القیامة یل قیامت سجرائے پروردگار کچھ میں شفاعت در محشری تو شو یاد اس کت پہ گفت شنید کرن اس شفاعت کس اکس اہم موضوع اس پہ پانوئی گفت شنید کرن یہ زوینت کہ یس یمی شفاعت کا ذکر چھ کرن یہاں سا چھ امی اصطلاحی معنی تو شو یہ در محشری میدان فرموک یم دو یہ شفاعت ضرورت آئی یہ لبی ساری کو زیادہ سو من قال لا الہ الا اللہ یم دنیا سندر اقرار آئیس قرمت لا الہ الا اللہ مطلب گو یہ سمجھ ابو جہلن لا الہ الا اللہ اچھو زبان پڑھن یہ سہل مگر سمجھن چھنے اسی کے مطلب گو بچس تمام غور معبودان باطلن انکار کر کوئی چن حقیقی معبود بغیر الا اللہ یم خالصا من قبل نفسی یم خالص آس مطلب گو یم پرمت آس لا الہ الا اللہ سواس نپت مزارن پر سجد کرن وول کی یمس خطر یہ شفاعت لا الہ الا اللہ پرن وول سواس نیلیم پرمت آس لا الہ الا اللہ سواس نگرن مدد منگن وول سواس نپت پرن امداد کن از رنج غم آزاد کر در دین دنیا شاد کن یا شیخ عبدالقادر سواس دبن مدد کرن وول چو ذات ذوالجلال حضرتی سواس دبن اولاد دن وول چو پروردگار سوائل دبن سید ریز سبدن اگر سچم سبدن دردر باری حضرتی سوائل دبن میانن اندر منت نبرمن بیمانن اگر شفا کرن وول چو سچ شفا کرن وول ذات ذوالجلال حضرتی یم یہ عقید آئی سمجھ مجھ یم یہ عقید آئی سکرم کیا چن کوئی سے طاقت بغیر حضرتی اللہ لا الہ الا اللہ ہم دکمت آسے پوزش مشکلاتن مل مگر رب سنی دربار چمن کام مشکلن مل حال کرن وہ رب آزگر سن مشکل جا سا رب آزگر سان اندر میں داجن اندری شفا نبر میں بیمارن کر نبری شفا یہ جو سمجھاؤن قرآن مجید یہ جو سمجھاؤن اومد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی یقین سان پر لا الہ الا اللہ فرماؤن سوئی صاحب آئیسی تم سنی خودر آئیسی شفاعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضل رحمان نازل سپد یہ قرآن اس نے یہ سمجھاؤن اس کیا سمجھاؤن یہ دبن من الذی یشفع عنده الا عنده الا باذنی کس طاقت تھا کس یہ ہمت تھا کس کمیش یہ طاقت اس کری شفاعت رب العالمین سن دربار در محشر میدان
مگر کر سوئی یمس اجازت دی یمس وقار دی ذات ذوالجلال حضرت اللہ یت مزے ثابت کر کہ امیک اختیار چھ گڈ تھاون وول امام المرسلین محمد رسول اللہ اوے ون انور دپن تس پڑ سپد تس پڑ بو فضل رحمان نزل سپد یہ قران بے شکرن شفا شفاعت روز جزا مبارک تابا چباگ سن بر مصطفیٰ مبارک خیر البشر محمد شد رہنما مبارک گلزار دین منور از جلوے پیمبر تسبیح درود رحمت در ہر صبح مبارک کسل چھو یہ حل چھو شفاعت ساری کو زیادہ حاصل کرن وول یم کائنات سندر الان آس کرمت میون خالق میون مالک میون کی معبود حضرت اللہ جل جلالہ جل شان تمسی آس قیامت کے دو شفاعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری کو زیادہ مگر چونکہ سمجھان خود پانس تو تائی کر آت زجمہ ہے آت موضوع اس پر آت عقیدت اہم عقید شفاعت اس پر کینسا کت بات ہے یہ من اندر اکھ گوڑ کر اس ثابت کی شفاعت اس چھ ز قسم اکھ چھ جائز بیاکھ چھ ناجائز ناجائز اس اندر عقید شفاعت یہودن نصرانین بے مشرکین اگر تمہیں انداز آز تیاز کوئیسی تچور رد کرن پروردگار عالم سو پانے شافی بناون والکا پانے مشفوط بنن امن دنوانی چیزن کر رد رب العالمین ہے مگر پھلوانی شفاعت اہن سب کمس کریمیا پانے بنون مشفوط پانے بنون شافی یہ حق چھن کوئیسی اللہ تعالیٰ فرمان کل سکر حض اعلان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم للہ شفاعت جمیع ام سر شفاعت مولک چھ پروردگار کس لہو ملک السماوات والارض شفاعت کیوت نا جنت جہنم عالمن سات زوئے زمین اسمان بالن چرندن پرندن مالک چھ حضرت اللہ جل جلالہ جل شان اس کو عرض تہندس خدمت اندر رب چھ ناجائز شفاعت رد کر اور جائز شفاعت چھ ہشناون قرآن مجید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت اندر تو گڑی حدیث مبارک شروع سے اندر بوزو ام سچ ثابت سبدن کی قیامت کی دو چھ شفاعت یس قرآن مجید ہشناوس یس ہشناون چھ جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم پڑھ زنس سری یاد چھ آیت الکرسی پرت فرض نماز پتہ گس آیت الکرسی پارے پرت شنگن وز گس شامن بسترس پر آیت الکرسی پارے رب العالمین تھائے وہ فرشت روش کے ہکن کا واتن یہ تکلیف مل پڑھو اس او پتا چھا خبر گسیا تیل چھن گس یل امید تھائے بپر آیت الکرسی میں روزن فرشت روش تمہیں چھرشت فرشت روش تھاون پروردگار ات آیت الکرسی منچ نا اس پرن کیا منگل دی یشف عندہ الا باذنہ کمی شو طاقت اس رب سن دربار شفاعت کر مگر الا باذنہ کر سوئی یمس یچ ذات ذوالجلال حضرت اللہ
جل جلاله جل شان اویش علماء کرام تہ بوزو ثابت تدور اس کرت یہ شفاعت کس کرے شافی مقرر کرن وول تو چھ پانے پروردگار عالم مطلب گو یہ شفاعت کر تمس گژھ روز گاس رب یمس کر مشفو یمس شفاعت کر سوت بنائے سوت کر مقرر پانے پروردگار عالم یعنی تمس تہ گژھ روز آس پروردگار اگر تمس ناراض ہوس تیل چھس نہ شفاعت تیل چھس نہ شفاعت یہ دبن زی ربس تان کیا اس ناز اس کیا ربس اس گژھ آس نبی صلی اللہ علیہ وسلم ترم شفاعت کرن وول کر تیلی شفاعت اجازت دیس پروردگار ترنوی چیز قرآن حدیث ثابت اخ شفاعت کس کر یت کر مقرر پروردگار شفاعت کمس کر یت کر مقرر پروردگار یہ شفاعت کار کر یت کر مقرر پانے ذات ذوالجلال حضرت اللہ بہرحال سجاؤ آز محشرک میدان بزبان مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زن گوڑی شفاعت یس یت متعلق تھی خاتم النبیین کس ٹائپ کس اندر بوزو زراوی زحدیث مبارک جو یون رلویت چھو سبدن یہ معلوم صحیح البخاری کتاب التفسیر تو صحیح المسلم کتاب الایمان کے حوالے ثابت سپدن گڑیچ شفاعت کرن وول حشرس اندر امام المرسلین شافی محشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت ناو شفاعت شفاعت العظمی شفاعت القبرا ساری کھت بڑ شفاعت آج چھن کہ شریک رسول کریم آج چھن کہ شریک یہ ایک نہ نوح کرت یہ ہیک نہ ابراہیم کرت یہ ہیک نہ اسماعیل کرت کی یہ ہیک نہ ابراہیم اس پھرو باغ نارس اس پھرائی باغ پروردگار عالم مگر ایت ون سید نفسی نفس زراوی ابو انس بن مالک رضی اللہ تعالی عنہ تو ابو ہریرہ کرن بیان فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم سید الاولین انا سید الناس یوم القیام حشر میدان سجائے پروردگار گڑ فرمو انا سید الناس یوم القیام یارو قیامت دعا ست سارنی لوکن اولین و آخرین سردار آئیس محمد رسول اللہ اشنا بوزن صحاب تبو دو پہن مطلب گو فرماؤن وول چو ما ینتکو اینا ہوا ان ہوا اللہ وائی یوہا تم کج وانے نہا تمو آس کر مہن فرمویا گنا تو اما چو اوچھ مد تو اما اوچھ کاما ہی حشر اوچھ اوچھ فرمویا بوزیو کت پوڑا اللہ اکبر لگا ویندت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمویا بوزیو لوکو یجمع الناس یجمع الناس الاولین والآخرین فی سید واحد حشر میدان سجائے پروردگار اولین و آخرین نن جمع کرت پروردگار اکس چیٹل میدان سندر حشر کس میدان سندر یہ حشر میدان قتائش قرآن مجید اپن دعا واتیل پیدر پی بنیلن یا زمین اس پروردگار یمی بنیلن ہن بور حکن برداش کر زمین زمین ہل کل پن پتھر بالن گس ریز ریز کان تھدر جایا روزن کان حجر جایا روزن پلین تی چیٹل میدان بنائی زمین اس رب العالمین یہ سور زمینی حشرک میدان بناؤن یجمع الناس اولین والآخرین فی سید واحد ات ایک سی چیٹل تہموار مدان سندرین اولین آخرین جمع کر ذات ذوالجلال حضرت اللہ وہ کیا اس حال تود نشمس آفتاب اس نزدیک بے اس روایت اس اندر فرماو راوی یل نبی فرمو صلی اللہ علیہ وسلم یگو اختلاف تمو فرمو میل ایتے اس عربس مندر میل ونن ستنی زود شنے پیٹا آس ستنی اس پان تار
اتھ یس زوٚد آسان اتھ یپٲرۍ پن تران امیچ اکھ لب تہٕ بیاکھ لب یُس اتھ فٲصلہٕ چھُ اتھ تہِ چھِ میٖل ونان. مےٚ چھنہٕ پتہ یِم فٲصلہٕ چھا کِنہٕ زٔمیٖنُک اکھ میٖل. وۄنۍ اگر أسۍ مانو زٔمیٖنُک اکھ میٖل تہِ تیوٗت نزدیٖک آسہِ آفتاب فیوٗ بلہِ گُن سُہ مِنل غمہِ وَل کرم مالا یُتُے کوٗنہ ولایت تمِلو کر پسنٛد آسہِ نبی فرماوان صلی اللہ علیہ وسلم لوٗکھ آسن پریشٲنی اندر لوٗکھ آسن اضطرابس اندر تیوٗت آسہِ گوٚبار کانٛہہ ہیٚکہِ نہٕ گوٚبار پریشانٕے یوت آسن سٲری یَتھ نہٕ شیخن وۄنۍ یاد دَپن تَتہِ کیاہ کَرِ روزے محشرس ییٚتہِ خاصن تہٕ آمن آسہِ تنواس مول لب پزِ گوٚبرن تمہِ گٹکارے سب روزِ نہٕ سٲمِرن تِم تہِ کھٮ۪ن ترٛا یَتھ شیخن دَپیٛاو زِس دُنیاہس موبر یۄس تۄہہِ برٛونٛہہ چھے تۭر تۄہہِ کوٚٹ شُنواو نوشکوٗر شُرۍ بٲژ بَنہِ نَے یۄس تۄہہِ یُس کَرِ گوٚمُل سُے ہبا کَرِ کرٛا. مطلب گوٚو یُس وَوِ سُے ہبا رۄبا مگر اَسہِ توٚگ نہٕ وَوُن تہِ عرشی کیاہ گا أسۍ کیاہ لونو ییٚلہِ أسۍ پانس کُن چھِ وٕچھان عرشی کیاہ گا ییٚلہِ دۄہ سَجہِ یِنہٕ اَسہِ نابہٕ کارن اتھ منٛز سختین منٛز تھایکھ رۄبا اَسہِ دِزِ پَنٕنِس عرشس اندر جاے رۄبا اَسہِ دِزِ پَنٕنِس عرش کِس سایس اندر جاے دوٚپُن اَپزِس دُنیاہس موبر یۄس تۄہہِ برونٛہہ چھے تۭر تۄہہِ کوٚٹ شُنواو نشکوٗر شُرۍ بٲژ بَرِ نَے پستے برٛونٛہہ کَرِ گوٚنٛگُل سُے کَرِ کرٛا اول روز ییٚلہِ لہد ہاونس تۄہہِ دپنس دُنیہِچ مستی ترٛاو توبہٕ توبہٕ جواب دیونس تۄہہِ یُس کرِ گوٚنٛگُل سُے کرِ کرٛاو. دپن لوٗکھ کِن سختی اندر تنٛگ لوٗکھ کِن پریشٲنیو منٛز تنٛگ لوٗکھ کِن مُصیٖبتو منٛز تنٛگ مول آسہِ نیٚچوِس نِش ژلان نیٚچوٗ آسہِ مٲلِس نِش ژلان پریشٲنین ہُنٛد حال آسہِ دپان چشمو وۄتھِ تیوٗت اوٚش یہِ انسان وَدِ تیوٗت یُس روز چھُ نہ بُتھ اتھ آسن چشمانہٕ أچھو کینٛہہ کترٕ وسان وسان نالہِ گمژٕ دپان اگر ناو ترٛاوو تِمن نالٮ۪ن منٛز پکہِ سۄ ناو رۄبا اَسہِ دِزِ تَمہِ نِش نجات رۄبا سانٮ۪ن مالٮ۪ن ماجٮ۪ن دِزِ نجات یِمو سختِیو نیٖزِ نجات. دَپان اکھ أکِس وَنہِ نہ تو یارو أسۍ آمودِ سختِیو سۭتۍ مفہوٗم چھُس وَنان دیٖسُک أسۍ آیہِ تنٛگ تلا کانٛہہ تھک أسۍ تو رۄبہٕ سٕنٛدِس دربارَس وۄنۍ ہَمبہٕ لاگُن وٕچھ حِسابہٕ کِتاب تِم اَسہِ دِیے أمِس سختی نِش نجات. کُس تام اکھا وَتھِ اکھ جماعتا وَتھِ دَپیکھ کیاہ لِبادٕن علیکُم لِباد ہے گٔژھِو آدمَس اہن تٔمۍ سُے چھُ باپ لوٗکھ درٛوڈن آدم علی سلات وسلامس ہے ژٕے چھُکھ سون باپ تَلا ژےٚ چھُے نہ اِنسان ہیو أسۍ ہیٚکو ییٚتہِ آزاد گژھٕنۍ ہیو حِساب کِتاب ہا لٲگِن رۄب العالمیٖن فش پھلانا اِنٛد رۄبن ہے وۄنۍ گژھو تَلا اَسہِ کَرِ شفاعت رۄبہٕ سٕنٛدِ دربار یہِ چھُنہ گۄڈٕ یہِ شفاعت شفاعت العظما اے آدم صٲبا تَلا کَر تہٕ یہِ گۄڈٕ یہِ شفاعت سٲری لُکھ آسہِ ژےٚ اولیٖن آخریٖن زار پار کَران. آدم علیہ السلام وسلام کیاہ وَنہِ اورٕ سُہ وَنہِ پَنٕنۍ کَتھ دَپیٚکھ ہیو مےٚ حظ دَپیو رۄبَن جنتَس منٛز بیٚہہ مگر فلٲنی کُلِس نزدیٖک گٔژھِ نہٕ مےٚ ہا کوٚر رۄبَن معاف مگر پَتہ کیاہ چھَم بہٕ زَن روٚٹُس پَروَردِگارَن ییٚتہِ تَتھ اللہ بہٕ چھُس دَپان مےٚ کۭتہن چیٖزَن پٮ۪ٹھ ییٚلہِ تھپھ کَرِ عرشی کیاہ آگہٕ اَسہِ دِزِ بِلا حِساب جنتَس اَندَر جاے. آدم چھُ دَپان نفسی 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 ہیو بہٕ کیاہ کَرہو تۄہہِ ہیو بہٕ کیاہ کَرہو تۄہہِ ہا پانہٕ ییٚمہِ دۄہ دوزُکھ تاوان تَتہِ ہا دَپہم زاس کَر. آدم دَپیٚکھ مُجھے طاقت نہیں ہے مےٚ چھَنہٕ آز جسارتٕے بہٕ کیاہ گژھٕ پَروَردِگارَس زار پار کَرٕ.
ییمس رب ییمس ییمس ییم ربس کریاو زار پار لا الہ الا انت سبحانک اے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. آل یم الفاظ پڑھن وول بیم اولیت کس درجس واتن باوجود چھناز جسار تھی کرن کلام کرنس آدم علیہ السلام. یہ دپک نوح حض گس مگر نوح تی ونی ہے ہا سو دپک ابراہیم حض گسو ابراہیم خلیل اللہ تی ونی ہے ہا موسیٰ عیسیٰ علیہ السلام کوئی چھن جسارت کر ام پت متفق دور واج سار انسانیت از اد آدم تا قیام ساری انسانیت واج درخت میں تے سید العالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ آت خدمت سندر واجد ونن انت رسول اللہ صلی اللہ. انکار اقرار کرن تو چھو رب سن محمد الرسول اللہ آج سے ونن سر انسانیت میں حشر کس مدان مگر ہائیو سن ونی ہے اپتے دے یوسنا ربن پندرش پر یاسین والقرآن العظیم اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ. اللہ لکھو پامی دیس ہے یہ کیا سا پیغمبر ہے اللہ لکھو مونین آج سے مانی ساری انسانیت مانا مگر یاد کریو تم ساتھ یہ لکھو اس مانا رسول کریم صلی اللہ یہ نبوت اس انکار ہو رسالت اس انکار ہو رب ان دو دل مبارک کیا غمگین سر انسانیت ہے کہ بین چھپانی دیون پروردگار عرش پر گواہی یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین. لوک مانتن یا مت مانتن وات دعا یم دو لوک تی دپن انت رسول اللہ و خاتم النبی ونن والو کیا دے دیرا تو کیا جس سے اس قسمت یت خدمت سنتا دبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشف لنا الی ربک اسز مکلو ساروی کور انکار وئی چوکری ذات مقدس اسز غمس تو پریشانی اندر تو کریو نہ شفا در محشر میدان در دربار حضرت اللہ یم آفتاب کی گرمی از آئن تنگ زمین چو سختی ہو ان تنگ یم حشر کیو سختی ہو سختی ہو ان تنگ وئیں گسی محشر کیو سختی ہو نشین سنیت آزاد گسی یا رسول اللہ. ربن چھنا گوڑے دکمت کیا عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم لقد جاکم میں سب بے شک بتحقیق آو پیغمبر علیہ الصلوۃ والسلام لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم اس عزیز چھتاوت لوکن ہندی فائدو لوکن ہندی نقصان چھو باری گرا سبدن جناب رسول کریم صلی اللہ ربن چھنا تو پند گڑے کیا وما ارسلناک الا رحمتا للعالمین. آج انسانیت کر بس اندر فرماؤں یل اسماعت کرو ام پت کرو کلال ولو تون دکھ کرن برداشت برون برون نیری ینج سختی آزادی خطر رب العالمین ہزار پار کرنی محمد رسول اللہ صلی اللہ علیہ. بزن اچھا یون بے کیا پڑھنس گاری موقع والا یہ سیرت متحرہ چھس اس گاری امی ذات مقدس سیرت متحرہ چھ گاری والا اچھا کالچن بدل کتاب ناولن کن آورن پر واللہ یہ سیرت مبارک چھن کہا
لوک کرب سندر آدم انکار کرن لوک انکار کرن ابراہیم انکار کرن موسیٰ عیسیٰ انکار کرن علیہ الصلوۃ والسلام مگر یہ آئے وما ارسلناک الا رحمتا للعالمین فرمائے کہ میں ونن والو اے میں خدمت سندر ین والو تو شوا غم تو شوا پریشان ولو تو برو بونی پکی سوری انسانیت پت پت ولزار پار کرنی نیری پروردگار محمد رسول اللہ صلی اللہ اتی ترائے سجدے مبائل عرشس نزدیک ہوئے تو ترائے پن جبین مبارک نبی رحمت صلی اللہ علیہ سجد رے سب دی پروردگار سنس دربار سندر محمد رسول اللہ ام سات کرے حمد سن تم الفاظ بیان نبی رحمت صلی اللہ دبن یم ہچن آئے امے سات پروردگار یم کر الہام امے سات پروردگار نہ آسن یم الفاظ روئے زمینس پہ کوسی انسانن اوتا بیان کرو نہ کرن امی برو بیان تم الفاظ کر بیان حمدک ام سات محمد رسول اللہ یمو حمدو سے خوش گس پروردگار والے اور اللہ تعالی کر اعلان انکار کرن والے آج ساری پت پت رسول رحمتن صلی اللہ آج لوائل حمد آج جنڈ نبی رحمتن کے صلی اللہ آج ابراہیم پنن جنڈ پتھر آج نو پنن جنڈ پتھر ترائے آج موسیٰ پنن جنڈ پتھر ترائے عیسیٰ پنن جنڈ پتھر ترائے عیسائیو ہیا نصرانیو ہیا یہودیو ہیا سکھو باقی جماعتو ہیا یا واجہ آخ دو اشاچ تون خیر کھا رحمت وال پیغمبر آج محمد رسول اللہ دے ہاچو پت پت پکو رسول کریم صلی اللہ الفاظ مبارک بیان کرن سید گش خوش پروردگار عالمین اجے فرمائیس یل یچ پروردگار دبس ارفع راسک تلحظ سر مبارک تو دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگ یہ شفاعت مانگ اکتحاز کری قبول ذات ذوالجلال حضرت رب لوگ چھتانگے میں تیم اللہ کی صاحب کتاب یہ گڑی شفاعت یہ لوکن ہن خاطر کری امام المرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس میں اور کوئی شریک نہیں اس میں اور کوئی شریک آوے ورکت شفا الشفاعت العظمى ساری خود بول شفا گئی گڈی یس خاص شفاعت خاصۃ بالنبی صلی اللہ علیہ وسلم یس بے کوئی یہ گئی آ ام پچ دویم شفاعت یہ تے کر خاص صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا شفاعت یہ اخش یلی حشر کوئی میدان سجوید لوکن ہی حساب کتاب حساب کتاب لوگ خوش قسمتن جنت سرٹیفکیٹ دی پروردگار تے گچھ وچو جان بد وقتن یہ جہنم اسکن وتھ ہاو جنتین یہ جنت اسکن وتھ ہاو وچائے کیا دبل گے نیرے وچو جان پروردگار عالمین اس تھوی تمن جنت والے ساری نیرن جنت سرٹیفکیٹ رٹن وول نیرن جنت یواجن جنت کس دروازس پر جنت کو درواز چنیل گسن جنت ین جو سرٹیفکیٹ دیون پروردگار مگر جنت کو درواز چوبان جنت ہی سرٹیفکیٹ لے کے آتا ہے مگر دروازہ شو اندر چٹی چٹی کھولن والے شو ٹھک ٹھک کرن دپن جن کو شو فلوینی دپن چلنا اے میجز ربن جن دی سرٹیفکیٹ بکا پے رائٹ اے بے کیا پتہ
خازن انس رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم کتاب الایمان کیا وال کرن بیان دبنا تی باب الجنہ یوم القیامہ اتی ان تشریف اشرف جنت کس دروازہ پر محمد الرسول اللہ ربا اسنا نصیبس تہ دیدار مبارک ربا سان مال ماجن سار اقاربن تو دوستن سار ربا استوج شفاعت نصیبس نبی رحمت صلی اللہ علیہ وسلم تہ دست مبارک تو حوض کوثر تریش مال ماجن تو اقاربن سار آمین کرن وال انسان ربا آمین کرن وال انسان دمناتی باب الجنت یوم القیامہ اتی ان تشریف جنت جس درواز اس پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم درواز اس پر ہوتے ٹھک ٹھکا دبن اندر کس بے آواز خازن کر آواز من انت اما درواز ٹھکراون وال کسو اما کسو آلو کرن وال یوڑ گس جواب ٹھکراون وال چ محمد الرسول اللہ صلی اللہ وہ تشر ٹھکرو مو درواز جنتی او چ آلو کرمت مگر ور درواز چ نی آلو تبن یل آلو کس کول چ خازن دپ فیقول الخازن من انت فاقول محمد آلو گس یوڑ آلو گس یوڑ ہا جنت کی خازن آندر آلو کرن والا اس محمد الرسول اللہ صلی اللہ یل خازن بوجھ سدی آواز وڑ اسی جواب دن والی سید الانبیاء صلی اللہ علیہ وسلم فیقول بقوم الک لا افتو لعاد قبلک یا رسول اللہ بوجھ وزا سے زوز ربن حکم کرمت تو تان توج نکوش درواز یل یو تان درواز اس پڑوائی بڑا جنت اس درواز اس محمد الرسول اللہ یل تون جان مقدس اج اد حضا چن لو گڑ گس تن جنت تون جے شفاعت سوچ چن باقی لو یا رسول اللہ نا وانا نو ویل ویجا دبن وسی کائنات چھ احسان جانی چھ مرون منت انسان چونے دنیا چھڑ لوگ دپان کعبہ گلاس پہ تھپ کر دپان ربا اگر پزیور محمد رسول اللہ شوٹن برساو کنہ آسمان پر مگر رب چھ سوزن قرآن مجید یمو کریو دعا قبول کرے پروردگار یمن کرے عذابس گرفتار مگر چون ذات مقدس یمن اندر سانہ ذات مقدس کی شفاعت سوچ یم رب سنن دنیا کے عذاب نش بچن یا رسول اللہ چھنا دنیا وے وچھو آخرت تی کیا چھ مر ہوں وسی کائنات چھ اچھا احسان چونی چھ مر ہوں منت یہ انسان چونے مگر ٹھک پٹ پرزنا ہے تو پرزنا چھ ربر یہ امل کتاب اللہ سوئی چھم نبی آ جناب اللہ رب العالمین ونن چھس بہ یت بوزن وال چھ مین بھائی بوزن ارے شی کیا گا یہ ونم تھوج قبول اس تھوج دیدار نبی رحمت صلی اللہ علیہ وسلم ربا اس کج شفاعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ربا اس تھوج ہمسائے جنت الفردوس سندر با محمد الرسول اللہ ربا اس کج سوئی سوری حاجت روا اس کج سوئی سوری مشکل آسان ذکر خیر رسول رحمت اس من دعا کر یہ کر نا قبول پروردگار پیان یاد میون یاد پتم جمعہ ہے ربا آنا یم جمعہ پتہ گھم کھان بھائی ون ات پہ ون مولوی صاحب دعا گئی قبول
والله والله رب شهاون بهارن بهار اسس ميس همشير اخيون واريا قال هيت پتمی جمعہ ییل میں یت کور سگے گھر کین دو گئی تمس اس نو واریا ٹائم ہے اولاد رب العالمین سوز اس اولاد اللہ دعا ش قبول کر رب العالمین سوز بے اولاد نہ اولاد واریا ماج اش پنن ویسا ہمشیری تمس بیمل علی تمس خاندار یون یور منظور احمد صاحب کمروار علاقہ پہ تمس بچی زچی تمس میان ہمشیر وی بہرحال دل مطمئن ہے ربن سوزی نعمت ویس تم شامل امتحان پروردگار عالمین کرنے کامیابی عطا یا سیکٹری صاحب مظفر صاحب امس بوڑھ بچہ من مزہ تمس متعلق پریشان پروردگار عالمین یا ہم بوئے بے اولاد سوز تازہ اولاد ہمن سوز میں تمن کر روش تے حفاظت عرش کے آغاز کر سانی پریشانی دور آز کر سن مشکل آسان وار یا ہم شیر چیم گموت پریشانیو چچ مت ور ویوچ پام دی دی تانگائی مت دبن مولی سو میں گس ایس نیچو سوز ربا کر تک سالے نیچی حتا عرشی کیا آگا میں مطا یہ ونن پاما ہز دیون دین ہز دیون اے اہلی دیشو اوشی کوڑے یو اے ربا اتنے اس بہار آئے کیونکہ یہ باغ نہیں پھر رہا ہے اس کن کا دربار ہز گسو اچھی ذکر خیر کرن ہوئی کن چون اس محبوب رسول کریم سن صلی اللہ علیہ وسلم ربا عظیم چھ ذکر تعظیم چھ جائے عظیم چھ گڑی عرشی کیا آگا آسنا یو ہی ٹائم ساتھی جابت عرشی کیا آگا بے اولاد ان سوز اولاد ام نیچن پرارن تمن کر صالح نیچی عطا سانن مالن ماجن کر مغفرت از کر بے روزگاری نشازار از کر بے روزگاری نشازار از کر وسط روزی عطا از کر اندھر من داجن اندھر شبا نبری من بیمارن کر نبری شبا آمین یا رب ونن والن اندر شبار یا سہرن دیوس میں عمر صاحب بویا کرن فون باقی پروردگار عالمین شو چاچس برادر بیمار رب العالمین عبد القادر ندا رب العالمین شفا کامل کر ستا پانچ رپش تمو یور تور مل رب العالمین حاضرین اندر واریا بوئی ونی مگر میچ پران مولی صاحب ون مگر دعا کر قبول رب سون حاجت کر روا یت نیر بروہ کر سون سوری حاجت روا ساروی غمو نش کر آزاد ہمو نش کر آزاد پریشانیو نش کر آزاد قرض کے لرز نش کر آزاد رب العالمین بے تھاو نصیبس استاو جنت الفردوس سندر ہم صاحب محمد الرسول اللہ مگر کس پوڑ بات ہو شرح بری امل کتاب اللہ اللہ میں سوئی چم نبی جناب اللہ اللہ ذات مقدس یہندی شفاعت سوچ پیغمبرن ہم تو لگی وائن امی حشرت مہدان اختتا یہندی شفاعت سوچ پیغمبرن خطر کی درواز ترائی یل پروردگار آلی اوشنا ونن وال دپن دپن خدا پان ہاوان قسم چانی رویو خدا پان ہاوان قسم چانی رویو قسم یا نبی چان ولل مویوک سشک باگی دینک گلاب اللہ اللہ میں سوچم نبی آ جناب اللہ اللہ سوینتر ہم چن شفاعت ایمانن مگر اس دبو تو ان شاء اللہ اس سورس حق سندر شفاعت رسول کریم ان صلی اللہ علیہ یتی بہن والا ورلا واللہ جنت اس اچون توتا کہاں اس توتا جنت یوتان تم شفاعت کر محمد عربی صلی اللہ علیہ کیا جا وشے زبن سو چھک باگی دین کے گلاب اللہ اللہ میں سوئی چھم نبی جناب اللہ اللہ مدینس اندرے آفتاب اللہ اللہ
مے سوئی چھم نبی جناب اللہ یم ناس دل برے یم ناس دل برے بخاب اللہ مے سوئی چھم نبی جناب اللہ رب دبر مند الذی یشفع عنده الا باذنہ رب دبن قل للہ شفاعت جمیعا اللہ ملک السماوات والارض ثم الیہ ترجعون وآخر دعوانا الحمدللہ.